کوئی کہیں سردار دو ݙیہدا ہے، کوئی کہیں سردار دو ݙیہدا ہے، کوئی دل دلدار دو ݙیہدا ہے۔ رب طاہر عاشق مدنی دا بس اپݨے یار دو ݙیہدا ہے۔ رب طاہر عاشق مدنی دا بس اپݨے یار دو ݙیہدا ہے۔ ہݨ تہاݙے سامݨے سئیں عزت مآب جناب عبدالرشید انصاری سرکار تشریف گھن آسن، او اپݨا خوبصورت کلام پیش کریسن۔ عبدالرشید انصاری سرکار۔ بہت اچھے۔ ارشاد جی۔ دل پلیت نہ ہرگز دھوویں۔ چلدے، چلدے۔ تساں نہ پھرو نا۔ دل پلیت نہ ہرگز دھوون، فجر دیگر دھاون۔ واہ۔ دل پلیت نہ ہرگز دھوون۔ واہ، واہ۔ فجر دیگر دھاون۔ میل پلیت نہ ہرگز ہٹے، توڑے کعبے ونڄ کے راہون۔ واہ۔ واہ بھئی واہ۔ واہ جی واہ۔ بݨ انسان چا انس رچاون، نہ کوئی کوڑ الاون۔ واہ۔ جو انصاری سچ الاوے، سچے کیویں بھاون۔ واہ۔ کیا بات ہے سئیں، کیا بات ہے۔ جو انصاری سچ الاوے، سچے کیویں بھاون۔ جی۔ عرش تے رب سئیں پچھدا ٻیٹھے۔ واہ۔ عرش تے رب سئیں پچھدا ٻیٹھے، فرش دے انساناں توں۔ عرش تے رب سئیں پچھدا ٻیٹھے، فرش دے انساناں توں۔ خلق انسان میں کیتا، خلق انسان میں کیتا تیکوں، تھی ڳئے چٹ حیواناں توں۔ واہ۔ تھی ڳئے چٹ حیواناں توں۔ کیا بات ہے۔ واہ۔ شان ݙتی میں اشرف کیتا، سب بد عمل بے شاناں توں۔ واہ۔ ودھ انسان انصاری کیتی، شیطانی شیطاناں توں۔ واہ۔ ہک نظم ہے سئیں۔ اچھا۔ ہکو ݙلا۔ واہ۔ آروں۔ آروں پاروں ہکو ݙلا۔ ہکو پیر تے ہکو کھلا۔ واہ۔ واہ۔ ہکو پیر دا ہکو کھلا۔ ہکو۔ آروں بکھے، آروں بکھے، پاروں ݙکھے۔ ہکو ہتھ مریندے نلا۔ واہ۔ واہ۔ واہ بھئی واہ۔ واہ بھئی۔ ٻجھارت دی ڳالھ ہے۔ جی، جی، جی۔ سمجھدے ہو؟ جی، جی۔ ہکو ہتھ مریندے نلا۔ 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 تے حکیم نے سچی ڳالھ ݙسائی اے، پیپ بھریا ہے ہکو ملا۔ واہ۔ واہ۔ واہ سئیں واہ۔ اچھا۔ تے حکیم نے ہکا ڳالھ ݙسائی اے، واہ۔ پیپ بھریا ہے ہکو ملا۔ ملا۔ جیوݨ دی کوئی جا نی لبھدی۔ واہ۔ کوئی تاں سوچے خلق دا بھلا، کوئی تاں سوچے خلق دا بھلا۔ واہ۔ عقل کنوں سب اندھے وسدن۔ واہ۔ عقل کنوں سب اندھے وسدن۔ واہ۔ پیر تے ملاں ݙتے ولا۔ ہووے ہک زبان ہلیسی اللہ۔ واہ۔ سب دی۔ سب دی ہکا سوچ جے ہووے، ہک زبان ہلیسی اللہ۔ ول کوئی ذوالقرنین ڳلیسوں۔ واہ۔ ول کوئی ذوالقرنین ڳلیسوں۔ واہ۔ ول کوئی ذوالقرنین ڳلیسوں۔ مجوج کوں ݙیسی اوہو ٹھلا۔ واہ۔ واہ جی واہ۔ خلق خدا ہے بت وپاری۔ خلق خدا ہے بت وپاری، کیا کرے انصاری کلھا۔ کیا بات ہے۔ واہ سئیں واہ۔ خلق خدا ہے بت خلق خدا ہے بت پجاری، بت وپاری، کیا کرے انصاری کلھا۔ کیا کرے انصاری کلھا۔